جی دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی گھن کے تہاݙا دوست، تہاݙا ہوسٹ غضنفر عباس حاضر ہے۔ اڄ واپسی دا سفر کریندے پئے ہیں تے تہاکوں راجدھانی دی کہاݨی دا حال حویلہ وی ݙیندے ہیں کہ اڄ راجدھانی دی کیا کہاݨی ہے۔ سفر کریندے ہیں، اساں تہاکوں ݙسیندے ہیں کہ اڄ اسلام آباد دے وچ کیا تھیندا رہ ڳئے۔ دوستو، اے ریڈ زون ہے، او جا جتھاں ساری رات جیڑھا ہے کل ہک قسم دا آکھو آپریشن جاری رہ ڳئے تے نال اے ہے ریڈ زون۔ اے ریڈ زون ݙیہدے پیو سامݨے، اتھیں جیڑھا ہے کل اتھاں شام کوں جے ویلے صورتحال مختلف ہے، ہݨ بالکل مختلف صورتحال ہے۔ ہر شے صاف ہے۔ جناح ایونیو تے موجود ہیں اساں، صورتحال تہاݙے سامݨے ہے۔ پاکستان تحریک انصاف دا دھرنا جیڑھا ہے، رات کوں ہی ختم تھی ڳیا۔ انفیکٹ کل رات کوں 7:30 وڄے جیڑھے ویلے اے اطلاع آئی ہے کہ انتظامیہ دی طرفوں، سیکورٹی اداریں دی طرفوں اسلام آباد کوں کلیئر کراوݨ دا آپریشن دا ہک سلسلہ شروع تھیسی۔ اوں آپریشن دے نتیجے دے وچ او آپریشن جیڑھا ہے رات ایں جاہ تے جتھاں اساں ہݨ سفر کریندے پئے ہیں، اتھاں پی ٹی I دے کارکن ہن سارے ہزاراں دی تعداد دے وچ، جیڑھے ظاہر ہے تساں سوشل میڈیا تے، نیشنل میڈیا تے، انٹرنیشنل میڈیا نے کور کیتے، ݙکھائے۔ ول آپریشن تھئے، اوں آپریشن دے نتیجے دے وچ پاکستان تحریک انصاف دا دھرنا جیڑھا ہے او منتشر تھئے۔ اے چائنا چوک ہے، اے کنٹینر حالی ایں جاہ تے موجود ہن۔ آلدو روڈ کھل چکے لیکن کنٹینر حالی موجود ہن ایں جاہ دے اتے۔ اے چائنا چوک ہے، اتھاں شدید شیلنگ جیڑھی ہے تھیندی رہ ڳئی ہے، تساں ݙیہدے پئے ہوسو، ݙٹھی ہوسی۔ تے اڄ ول سویرے جوں ہی سویر تھئی ہے تے وزیر اطلاعات نے آ کے دنیا کوں ݙسیے کہ کیویں کیویں انہاں نے اسلام آباد دا اے سارا علاقہ کور جیڑھا ہا اوکوں خالی کرائے۔ اتھاں کیڑھی کیڑھی جاہ تے کیا کیا نقصان تھیا، اوں نقصان توں آگاہ کیتے۔ انہاں نے ݙسیے کہ پاکستان تحریک انصاف دے جیڑھے لیڈران ہن، او خود فرار تھی ڳئن۔ اے عطا تارڑ صاحب نے آکھیے کہ او خود فرار تھی ڳئن تے اپݨے کارکنیں کوں اتھائیں چھوڑ ڳئن تے کجھ کارکن بھڄݨ دے اوندے وچ اپݨیاں گݙیاں وی اتھاں چھوڑ ڳئن۔ او گݙیاں وی سارا ݙینہہ میڈیا ݙکھائن، ݙکھیندے رہ ڳئن تے بعد دے وچ انہاں نے سارا علاقہ جیڑھا ہے کلیئر کر ݙتے۔ ݙینہہ کوں ہی اڄ اسلام آباد دے مختلف جیڑھے رستے ہن، بلاک ہن پچھلے چار پنج ݙینہاں توں، انہاں تمام رستیاں کوں کھول ݙتا ڳیا ہا تے صفائی ستھرائی تھی ڳئی ہے۔ ہݨ ایویں لڳدے ایں جاہ تے ٹریفک اڄ معمول دے مطابق بالکل کائنی، گھٹ ٹریفک ہے۔ ظاہر ہے لوگ کل توں جیڑھی ہے آ ونڄ زیادہ شروع تھیسی ایں جاہ تے وی۔ ہک حالی وی سائیڈ تے تساں ݙیہدے پئے ہوسو اکا دکا کنٹینر موجود ہن۔ ایں جاہ تے وی کل ایکوں کلثوم انٹرنیشنل چوک ہے، سیونتھ ایونیو چوک ہے جیڑھا، اتھاں وی کل شیلنگ تھیندی رہ ڳئی ایں سارے علاقے دے وچ۔ اے ہے صورتحال دوستو۔ تے ہݨ اساں سفر کریندے پئے ہیں، تہاکوں نال نال ݙکھیندے ہیں جناح ایونیو کے تک۔ اے سارا رستہ جیڑھا ہے ایں جاہ تے جتھاں ہݨ اساں سفر کیتے، سارا ڈی چوک توں گھن کے اے سیونتھ ایونیو چوک ہے، ول ایں توں اڳوں جیڑھا ہے فیصل ایونیو چوک جیڑھا ہے، اوں تک اے سارا پی ٹی I دے کارکنان جیڑھا ہے ایں جاہ تے موجود ہن۔ جیڑھے رات کوں جیڑھے ویلے میں اے ریکارڈنگ کریندا ٻیٹھاں، ایں ویلے وی اتھاں موجود ہن۔ ایں توں بعد جیڑھا ہے او سارے دے سارے لوگ اتھوں روانہ تھئن تے اپݨے اپݨے علاقیاں اچ ڳئن۔ ٻہوں سارے لوکیں کوں گرفتار کیتا ڳئے۔ اڄ جیڑھا ہے وزیر داخلہ تے وزیر اطلاعات دی طرفوں باقاعدہ پریس کانفرنساں کیتیاں ڳئن، ݙسیا ڳئے کہ کتنا لوک گرفتار تھئن، کہ 610 یا 614 لوک ایسے گرفتار تھئن جیڑھے شرپسند ہن، انہاں کوں شرپسندی دے الزام وچ گرفتار کیتے تے انہاں دے قبضے دے وچوں، کجھ لوکاں دے قبضے دے وچوں غلیلاں، کجھ دے ہتھ وچ کلاشنکوفاں ہن، باقی ہتھیار وی برآمد کیتن۔ ٻہوں سارے میڈیا دے سامݨے پیش وی کیتن حکومت نے۔ اے ساری صورتحال ہے۔ انہاں لوکاں کوں وی ݙکھایا ڳئے جیڑھے گرفتار تھئن۔ باقی اے ویڈیوز وی جاری کیتن، سی سی ٹی وی فوٹیجز وی جاری کیتن کہ جلوس دے وچ جیڑھے لوک موجود ہن شرپسند، انہاں نے حملے کیتن، آنسو گیس دے شیل سٹن، انہاں دے ہتھ وچ اسلحہ ݙکھایا ڳئے، پتھر تے غلیلاں دا استعمال وی انہاں نے ویڈیوز دے وچ، جیڑھے تحقیقاتی ادارے دی طرفوں ویڈیوز جاری تھئن، اوندے وچ او ݙکھیندے رہ ڳئے نا، حکومت ݙکھیندی رہ ڳئی، ݙسیندی رہ ڳئی ہے۔ تے اڄ جیڑھا ہے ول وفاقی وزیر داخلہ تے وزیر اطلاعات نے اے وی آکھیے کہ ٻہوں سارا پروپیگنڈا سوشل میڈیا تے کیتا ویندا پئے کہ ٻہوں سارے لوگ زخمی ہن۔ خاص طور تے محسن نقوی صاحب نے اے آکھیے کہ پی ٹی I دے طرفوں اے پروپیگنڈا کیتا ویندا پئے کہ 33 لوگ جیڑھا ہے او انہاں دی جان چلی ڳئی ہے۔ اگر کوئی ڳئن تاں انہاں دی کوئی میت، کوئی ڈیڈ باڈی سامݨے گھن آون۔ ایسا کوئی ثبوت انہاں دے کولوں کائنی۔ انہاں نے اے فرمائے کہ پولیس دے ہتھ وچ ہتھیار کائنا ہن، پولیس نے جیڑھا ہے ربڑ بلٹ استعمال کیتی ہے، پولیس نے شیلنگ کیتی ہے۔ تے انہاں نے اے آکھیے کہ جیڑھے ہتھیار ہن او پی ٹی I دے شرپسند اپݨے نال گھن کے آئے ہن۔ اے ہک لاجک انہاں نے پیش کیتی ہے، بلکہ انہاں نے اے میں آکھو دعویٰ کیتے کہ او ہتھیار ݙکھائے وی ہن۔ آئی جی اسلام آباد نے تے چیف کمشنر اسلام آباد نے پریس کانفرنس وی کیتی ہے۔ اوں پریس کانفرنس وچ چیف کمشنر نے اے ڳالھ کیتی ہے کہ اسلام آباد دے وچ 30 دسمبر توں بعد کوئی وی، اے دوستو، اے او جاہ ہے، ایکوں فیصل ایونیو چوک آہدن۔ کل ایں جاہ تے آہدن کہ جیڑھا مین کنٹینر آ، او ایں جاہ دے اتے زیادہ دیر رکے۔ او فیصل ایونیو ہے، سامݨے زیرو پوائنٹ توں اے روڈ آندے، ایں جاہ تے سارا کنٹینر رکیا رہ ڳئے۔ تے بشریٰ بی بی نے ایں جاہ تے کھڑ کے خطاب کیتے۔ اتھاں وی حالی اکا دکا تساں ݙیہدے پئے ہوسو کنٹینر موجود ہن۔ تے بشریٰ بی بی the جیڑھا خطاب آ، او وی اتھاں ہی تھیا ہا۔ تے اتھوں ول آہدن کہ کلثوم انٹرنیشنل چوک تک جیڑھا ہے انہاں دی جیڑھا قافلہ ہے، گݙیاں ہن، او ڳئن۔ تے شام کوں کل گزشتہ ݙینہہ 7:30، 8 وڄے انہاں دا قافلہ جیڑھا ہے، ذرائع ݙسیندن کہ سب توں پہلے جیڑھا ہے بشریٰ بی بی الڳ روانہ تھئن۔ خاص طور تے مانسہرہ دے جیڑھے رکن صوبائی اسمبلی ہن تے اسپیکر خیبر پختونخوا اسمبلی ہن، آکھݨ آلیں دا اے آکھݨ ہے مبینہ طور تے کہ انہاں دے بھتریجے نے بشریٰ بی بی کوں اسلام آباد توں مانسہرہ تک پڄاوݨ دی ذمہ داری گھدی۔ او اتھاں پہنچن تے بعد دے وچ علی امین گنڈا پور صاحب وی ایں رستے نال جیڑھا ہے، منال دے رستے نال، اے جیڑھا سیونتھ ایونیو تے ہݨ تک میں ݙکھیندا پیا وی، سیونتھ ایونیو تے سدھا رستہ جیڑھا ہے مارگلہ توں ویندے، دامن کوہ تے ویندے، دامن کوہ توں اتے منال تے ول اوہو پروں ہزارے نال ونڄ رلدے، ہری پور ہزارہ، تے خان پور ڈیم وی اوں پاسے ہے۔ ول اتھوں مانسہرہ دے وچ اڄ علی امین گنڈا پور صاحب نے وی اتھاں خطاب کیتے۔ انہاں نے حکومت تے الزام لائے کہ حکومت نے ظلم کیتے، تشدد کیتے۔ جیڑھا عمران خان صاحب دی کال تے دھرنا ݙتا ویندا پیا ہا، او دھرنا ساݙا جاری ہے۔ انہاں نے اے وی آکھیے کہ او جیڑھے ہن اپݨے جیڑھے زخمی ہن انہاں دے نال ہن، جیڑھے لوگ ایں حادثے دے وچ، ایں واقعے دے وچ، ایں دھرنے دے وچ، احتجاج دے وچ جیڑھے جاں بحق تھئن، انہاں واسطے 1 کروڑ روپے امداد دا اعلان وی گنڈا پور صاحب نے کیتے۔ خیر، انہاں نے وی جیڑھی سوشل میڈیا تے ڳالھیں چلدیاں رہ ڳئن نا کہ جی اتنا ہلاکتاں تھی ڳئن، اتنا لوگ مر ڳئن، گنڈا پور صاحب نے وی ایں طرح دا کوئی اعداد و شمار یا کوئی ڈیٹا نہیں پیش کیتا، اور نہ ہی پی ٹی I دی ݙوجھی قیادت نے۔ البتہ سوشل میڈیا اکاؤنٹس تے پراپوگنڈا تھیندا پئے، کوئی ٻاہر ٻیٹھے ہوئے جیڑھے پی ٹی I دے ایویں آکھو کارکن ہن یا پہلے لیڈر ہن، انہاں دے ایویں سمجھو چیف آف سٹاف وی رہ ڳئے عمران خان صاحب دے، شہباز گل صاحب تے باقی لوگ، او اظہر مشوانی، او اے پراپوگنڈا کریندے رہ ڳئے کہ ایں سانحے دے وچ، ایکوں سانحہ ڈی چوک وی انہاں نے آکھے کہ ڈی چوک دا جیڑھا احتجاج تے پرامن دھرنا ہا، اوندے اتے جیڑھا ہے کریک ڈاؤن تھئے، اوں کریک ڈاؤن they نتیجے دے وچ ٻہوں سارے لوگ جیڑھا نا او جان توں ڳئے۔ باقی پولی کلینک نے، پمز نے اڄ بیان جاری کیتے۔ اوں توں پہلے ہک لسٹ جیڑھی ہے سوشل میڈیا تے سرکولیٹ تھئی ہے، جیندے وچ اے ݙسایا ڳیا کہ 28 بندے جیڑھا ہن او زخمی ہن، اوندے وچ ݙو بندے جیڑھا ہے او ڈیڈ ہن، انہاں کوں بلٹ انجریز ہن۔ او لسٹ پولی کلینک دے حوالے نال شیئر تھئی ہے سوشل میڈیا تے۔ بعد دے وچ ریبٹ کیتے پولی کلینک انتظامیہ نے کہ او جیڑھی لسٹ ہے یا او جیڑھا ہلاکتیں دا جیڑھا پروپیگنڈا کیتا ویندا پیا، اوندے وچ کوئی صداقت کائنی۔ تے اتھاں جیڑھا ہے نا، کوئی وی ہلاکت نہیں پیش آئی۔ تے ایویں ہی پمز انتظامیہ نے وی ایں بیان دی تردید کیتی ہے کہ ٻہوں سارے ہلاکتاں تھئن یا انہاں کے کجھ لوگ زخمی تھئن، اوندے وچ سویلین وی ہن تے پولیس اہلکار وی ہن، انہاں دا علاج جیڑھا ہے او جاری ہے۔ تاہم ہلاکتیں دا جیڑھی تصدیق ہے او نہ پولی کلینک توں تھئی ہے نہ پمز توں تھئی ہے۔ اسلام آباد انتظامیہ تے وزراء وی ایں ڳالھ دی جیڑھا ہے تصدیق نہیں کیتی کہ کوئی جانی نقصان تھئے۔ البتہ اے تصدیق تھئی ہے کہ رینجر دے ترے جوان تے ہک ایف سی دا اہلکار تے ہک مظفر ڳڑھ دے وچ پنجاب پولیس دا اہلکار جیڑھا جیندا تعلق مظفر ڳڑھ نال ہا، او ایں افسوسناک واقعے دے وچ جیڑھا ہے انہاں دا جانی نقصان تھئے، او شہید تھئن۔ انہاں دی نماز جنازہ وی تھئی، جیویں تک میں ݙسیا ایں توں پہلے اپݨی راجدھانی دی کہاݨی دے وچ۔ تے باقی جیڑھی صورتحال ہے تہاݙے سامݨے ہے، اسلام آباد کوں انہاں نے راہ رستے سارا ݙینہہ کوں ہی کھول ݙتے ہن۔ اکا دکا جہیں تے جیڑھے کنٹینر کھڑن، ہک ادھ ݙینہہ تک شاید او کنٹینر وی ہٹ ویسن۔ باقی راجدھانی دے وچ بیلاروس دے صدر موجود ہن، او اڄ اپݨا دورہ مکمل کر کے واپس روانہ تھی ڳئن۔ ٻیاں جیڑھیاں خبراں راجدھانی دے وچ ہن، او خبراں تہاکوں کل ݙیسوں اپڈیٹ۔ اینجھے ویلے صورتحال بالکل تہاݙے سامݨے ہے۔ اسلام آباد دے وچ زندگی رواں دواں ہے، روڈ اوپن ہن، لوگاں دا آ ونڄ جاری ہے۔ گزشتہ رات یا ایں توں پہلے جیڑھا راتیں دے وچ جیڑھی فضا ہے اسلام آباد دی، ایں جا تے اساں پچھلی رات لنگھیا سے تاں اتھاں شیلنگ دی بو، ایں خاص طور دے اتے سیونتھ ایونیو تے او جیڑھا کلثوم انٹرنیشنل چوک آ، اتھوں لنگھیا سے، اتھاں موجود ہئی، آپریشن وی اتھاں تھیا۔ اڄ جیڑھا ہے اسلام آباد دے راہ رستے کھل ڳئن، اے تہاݙے سامݨے ہن، سواریاں دی آ ونڄ جاری ہے۔ کل جیڑھا ہے مزید اپڈیٹ گھن کے حاضر تھیسوں۔ مزید جیڑھا ہے، ہاں، البتہ کجھ دیر پہلے ہک بیان آئے، سوشل میڈیا تے وی شیئر تھئے، سیکرٹری جنرل پاکستان تحریک انصاف دے سلمان اکرم راجہ دا۔ انہاں نے اے دعویٰ کیتے کہ اٹھ کارکنیں the data انہاں دے کولوں آ ڳئے، جیڑھے ایں واقعے دے نتیجے وچ جنہاں دی جان ڳئی ہے۔ انہاں نے وی جیڑھے پہلے او دعویٰ کریندے پئے ہن نا، اپݨا شہباز گل صاحب، اظہر مشوانی یا سوشل میڈیا اکاؤنٹس، بھئی 33 ہن یا 100 ہن یا 150 ہن، پتہ نہیں کتنا کتنا ہلاکتیں دے دعوے کیتے ویندے پئے ہن، اوندے وچ کوئی صداقت کائنی۔ بظاہر اگر ہووے ہا تاں ظاہر ہے لکݨ والی ڳالھ ہے کائنا، انسانی جان ایسی شے ہے جیکوں لکایا ونڄ نہیں سڳدا۔ جیڑھے لوگ ایں بدقسمت واقعے دے وچ ڳئن، ظاہر ہے اوندے ذمہ دار کون ہے، اے ہک سوالیہ نشان ہے۔ پاکستان تحریک انصاف دے جیڑھے اپݨے کارکن ہن، او خود سوال چیندے پئن کہ جیڑھی پی ٹی I دی قیادت ہے، انہاں نے خود اپݨے کارکنیں دا نقصان کیتے۔ او خود جیڑھی ہے رات کوں 7:30، 8 وڄے فرار تھی ڳئن تے انہاں نے اپݨے کارکنیں کوں کہیں دے رحم و کرم تے چھوڑ ݙتا۔ اگر انہاں دا ارادہ ہا ونڄݨ دا تو اعلان کر ݙیون ہا باقاعدہ کہ اساں دھرنا کال آف کر ݙتے، اساں ویندے پئے ہیں واپس۔ تے اے جیڑھے لوگ زخمی تھئن، جنہاں دے بارے وچ اے اطلاعیں آندیاں پئن یا اے ہݨ پروپیگنڈا کیتا ویندا پئے، اے سارا نہ تھیوے ہا۔ بہرحال اے افسوسناک واقعہ ہا جیڑھا پیش آئے، اے نہ تھیوݨا چاہیدا۔ اگر نہتے لوگ احتجاج کرݨ آئے ہن، پہلے تاں ظاہر ہے پی ٹی I کوں اپݨے کردار کوں ݙیکھݨا پوسی، تے باقی سیاسی جماعتیں کوں وی، ریاست کوں وی سوچݨا پوسی کہ انسانی جان قیمتی ہوندی ہے۔ کہیں وی، کوئی وی مقاصد ہوون، او انسانی جان دی قیمت دے وچ او مقاصد کوئی نہ حاصل کرے کہ میتیں دا جیڑھا ذکر ہے، تندہ ہے، او چا کے تساں اپݨی سیاست کرو، تساں اقتدار اچ آؤ۔ افسوسناک ڳالھ ہے۔ بہرحال جو وی ہے، انسانی جان قیمتی ہے، انسانی جان دی حرمت ہے، دا خیال رکھݨ ضروری ہے۔ اے سی راجدھانی دی کہاݨی، راجدھانی دی صورتحال۔ اساں تہاکوں جناح ایونیو تے سیونتھ ایونیو دا ذکر اپݨا تھیندے ہوئے فیصل ایونیو تے آئے ہیں، اتھوں فیض آباد انٹرچینج توں تھیندے ہوئے ہݨ اساں مارگلہ ٹاؤن تے ول سدھا مری روڈ تے آ ڳئے ہیں۔ اے مری روڈ ہے سئیں، اے سدھا اتھوں تساں مری وی ونڄ سڳدے ہو تے نال اسلام آباد وچ واپس انٹر وی تھی سڳدے ہو۔ اڳوں راول چوک توں ہک رستہ پارک روڈ دو ویندے، ٻیا رستہ سدھا سرینا چوک، کشمیر چوک تے مری والے پاسے ویندے۔ اے سارے رستے اوپن ہن۔ ہݨ اسلام آباد دے وچ شاید ہی کوئی، بلکہ اڄ تاں اے ویڈیوز وی ہن، خبراں وی ہن کہ ریڈ زون دے جیڑھے رستے بند کیتے ڳئے ہن، خاص طور تے نادرا چوک، مارگلہ روڈ، او رستے وی کھول ݙتے ڳئے ہن۔ ہݨ اینجھے ویلے اسلام آباد دے وچ کوئی رستہ ایسا کائنی جیڑھا بلاک ہووے، اے رستے کھل چکن۔ اے سی اڄ دی راجدھانی دی کہاݨی دوستو۔ کل ول حاضر تھیسوں، ول تہاݙے واسطے کہاݨی گھن کے آسوں۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ ارداس ایہا ہے کہ میݙے ایں ولاگ کوں تساں شیئر وی کرو تے نال تھوڑا جیہاں صلاح مشورہ وی ݙتا کرو کہ ایکوں میں بہتر کیویں کر سڳداں۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے تساں کمنٹ کر چھوڑو، شیئر کر چھوڑو۔ اگر تساں ایکوں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں کمنٹ اتھاں وی کر سڳدے ہو، تے نال لائک we کر سڳدے ہو، تے نال ٹویٹر تے ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ظاہر ہے ایکس تے وی تساں ساکوں کمنٹ وی کرو، تے نال میݙے چینل کوں سبسکرائب کر گھنو اگر حالی تک تساں میݙا چینل سبسکرائب نہیں کیتا تاں۔ اے اساں ہݨ راول چوک تے پہنچ ڳئے ہیں۔ اے سارے روڈ راہ رستے کھلے ہن دوستو۔ تے کل تک سویر تک میکوں اجازت ݙیو۔ سویرے ول جیڑھا ہے تہاݙے واسطے راجدھانی دی کہاݨی گھن کے حاضر تھیساں۔ رب سوہݨے دے حوالے۔